شر عزیزاں، یکے اگاں وپت وابی کو رمضان روچا، رمضان روچا وپت وابی کتے، ای سرا چی ہستیں؟ ای سرا سجیناں چہ پیسر ما گوشیں کفارہ ہستیں۔ کفارہ ہستیں و توبہ بکن ہم کہ بلائیں گناہے ای کتا رمضان روچا۔ کفارہ چیے؟ چطور یہ کفارہ ہستیں؟ سجیناں چہ پیسر ما گو توبہ بکن و کفارہ ہستیں۔ ای روچ بدلہ ہم بداری و یک غلامے آزات بکن۔ غلامے زمانگا نے، گڑا 2 ماہ پشت ما پشت، پشت ما پشت روچگ بداری۔ نبی صلی اللہ علیہ وسلم چو فرمائتا، مردین اتکا نبی صلی اللہ علیہ وسلم کرا گوشتگے کہ ہلکت یا رسول اللہ۔ قال، ما الذي أهلكك؟ شما برباد بیتا یا رسول اللہ۔ شو چیز تر برباد کو؟ شو وقعت على أهلي وأنا صائم۔ بزن وپت وابی وتی لوگی گوما کتگے، آ روچگ بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم گڑا آ ترتیب سرا گوشتگے کہ ای سرا چے ہستیں، چے نیستیں۔ یک غلامے یا یک غلام نبیتا۔ اور نبی صلی اللہ علیہ وسلم اشیا چے رند گڑا ذکر کتا کہ 2 ماہ پشت ما پشت روچگ بیگی۔ اگر یکے 2 ماہ پشت ما پشت روچگ بیت نکن، 60 غریبا ورگ بداں۔ 60 غریبا ورگ بداں و باقی روچا ہم بداری تاں دبوج ٹیمبا۔ و جنین سرا کفارہ ہا اگہ نی؟ اگہ جنین راضی نبی، ای سرا کفارہ نیستیں و ای روچگ ہم نہ پروشتا۔ اگہ یکے یک روچے یک چکری چے ہم گیش وتی لوگی گوما وپت وابی کو رمضان روچا، گڑا ای کفارہ یکے، اگاں بازاں یک چکری ء گیش، ای کفارہ یکے۔ و ہمینچو روچا کتے، ہمینچو کفارہ یہ گیشتر بنتے۔ شریں، ای کفارہ ایوکا رمضان ء روچگی ء گیں؟ اگاں رمضان ء رند یا روچے روچگ بی، ای سرا ہستیں گڑا ای کفارہ بداں، ای سرا کفارہ نیستیں۔